فالله تعالى بحر الشكر يعني الله نا إنسان أي كويبو حضرت آدم عليه الصلاة والسلام سيم بغي الله نا وخن ترك متم دا الله نا فرشتا سنگ دا تاني إني جائل في الأرض خليفة جمين داي خليفة ما سيم بمتحو تاري أدو كي مانگ دا الله نا قوم جنات جنات اسي دنیا دا الله انتحرم مي جنات هلو قوم سي دنیا دا لئي رم مي انسان لئي تنگي ما مانگ دا ما کوئی اللہ کی بندگی تورم میں فرما برداری تورم میں علم میں اللہ نے حکم علم متوں ان چلم میں لیکن چاہی زمانہ کھر تورم متوں دا آہستہ آہستہ مکوئی دا فتنہ فساد لاگ لے قتل و غارت گری لاگ لے نافرمانی لاگ لے ادو کی سبب نہ اللہ نہ مکوئی بو دنیا دگی اللہ نہ فرشتہ تھارگ مخیب دنیا دگی تانتو کریم تانتو لبے متوں دا اللہ نہ انسان بو تھانا نے شیم سار میں تو تھا بگ مواں دا حضرت آدم علیہ الصلوۃ والسلام و اللہ نہ صاحب کی خلق متم دا فرشتہ سین دا اللہ نہ تان نے قران شریف تے اور اللہ قادر مطلق نے اللہ کی ثبك سين ده الله نا لو اين مكسي كون فيكون او هارق او هيم ناكتن او يو هاي بك او هيم ناكتن الله ده کوئی چیز کی ضرورت لیتے اللہ کسی چیز کے محتاج لیتے اللہ ادو ورگس اللہ نا فرشتہ سنگ تا نے اللہ فرشتہ سنگ دا اللہ ہے زمین دا خلیفہ ہم تھا بتا رہا ہے خلیفہ ہے بدی نائب حیر میں چلانے والا نائب حیر میں اسسٹین اللہ کی حکم دنیا دا میام دا تحل بگی چلانے والا حیر میں اللہ نا تفسیر دا ایربا فرشتہ سنگنا اللہ کی مشورہ دو کی ممانگ دا اللہ نا شابگی دا مکتا نگک متم اسی دا فرشتہ سنگ دا اللہ نا مشورہ تو مشورہ تو رگا اللہ نا فرشتہ سنگ کی جواب دلہ ہوئی فرشتہ سنگ نہائی کرنا یا اللہ نہاک نا ساگ دا ریبا انسان حضرت انسان دو دنیا دے چل لگا نہ نا مقصد ادو کرے کے مقصد تو تھا گدو رے منہ نا ائی کے عبادت بندگی تور نہ با ائی کے عبادت تور نہ با ائی کے مسک تا لو نہ با اللہ ہم لئی ہے بسی کھنگل لو نہ با اللہ کی بندگی تو نہ با موی بو تھارے میں مکھوئی دی چخرا گا نافرمانی تورو نے اللہ کی حکم اللہ ہے مچی منا خطنا رکنے پھونا رکنے چینا رکنے حتنا رکنے خطنا قتل و غارت گری تو رکنے فرشتہ سنگھ نے کھوم تو اللہ کی تسبیح تحلیل دے اکوئی شو توری نحن نسبح و نقدس لک اکوئی نہا کی تسبیح تحلیل توری تسبیح بیان توری نہ کی تکبیر بیان توری نہ کی تحلیل بیان توری ای کوئی نہ توری نہ کی متو کوئی مت ای کوئی نہ توری ارتھ دی کرے نو اما صاد رسو یا ہے بگی مشورہ دو اللہ دے پیرے اللہ نہ فرشتہ سی کی جواب سی کی تارا گا اللہ نہ ہے کرن انی اعلم ما لا تعلمون ایدی این کھنگ لیبا وحی سنگ سی مرم سنگ سی نکوی کھنگ لوئے کہ اللہ دے عالم الغائب نے اللہ نے اوڑے بے کھنگ لیبا دنیا
ꯍꯧꯗ꯭ꯔꯤꯉꯩ ꯃꯃꯥꯡꯗꯒꯤ ꯗꯨꯅꯤꯌꯥ ꯂꯣꯏꯕꯒꯤ ꯃꯇꯨꯡ ꯐꯥꯎꯕꯁꯤ ꯑꯜꯂꯥ ꯂꯣꯏꯅ ꯈꯪꯅꯤ, ꯑꯜꯂꯥ ꯂꯥꯛꯑꯦ ꯑꯩꯅ ꯈꯪꯕꯁꯤ ꯅꯣꯏ ꯈꯪꯂꯣꯏ. ꯐꯔꯤꯁꯇꯥꯁꯤꯡꯅ ꯏꯁꯩ ꯖꯋꯥꯕ ꯄꯤꯈꯤꯕꯗꯣ ꯍꯥꯏꯔꯗꯤ ꯏꯟꯁꯥꯟꯒꯤ ꯃꯔꯝꯗ ꯃꯁꯨꯔꯥ ꯇꯧꯕ ꯃꯇꯝꯗ ꯑꯜꯂꯥꯅ ꯖꯋꯥꯕ ꯄꯤꯈꯤꯕꯗꯣ ꯑꯜꯂꯥꯅ ꯀꯔꯝꯃꯥꯏꯅ ꯏꯟꯁꯥꯟꯕꯨ ꯃꯊꯛ ꯊꯪꯍꯜꯂꯤ, ꯑꯜꯂꯥꯅ ꯄꯔꯤꯈꯥ ꯂꯧꯔꯦꯗꯣ, ꯄꯔꯤꯈꯥ ꯂꯧꯔꯦ ꯑꯜꯂꯥꯅ ꯏꯟꯁꯥꯟꯕꯨꯒ ꯐꯔꯤꯁꯇꯥꯁꯤꯡꯕꯨꯒ ꯂꯣꯏꯅ ꯄꯔꯤꯈꯥ ꯂꯧꯔꯦ ꯑꯜꯂꯥꯅ. ꯃꯈꯣꯛꯇ ꯂꯩꯔꯤꯕ ꯎꯄꯥꯜ ꯋꯥꯄꯥꯜ ꯂꯩꯔꯤꯕ ꯄꯨꯝꯅꯃꯛꯁꯤꯒꯤ ꯐꯔꯤꯁꯇꯥꯁꯤꯡꯗ ꯃꯃꯤꯡ ꯍꯪꯂꯦ, ꯈꯥꯁꯤꯌꯠ ꯍꯪꯂꯦ, ꯀꯔꯝ ꯁꯤ ꯃꯃꯤꯡ ꯀꯔꯤ ꯀꯧꯏ, ꯁꯤꯅ ꯀꯔꯤ ꯀꯥꯟꯅꯩ ꯂꯣꯏꯅ ꯍꯪꯂꯦ ꯐꯔꯤꯁꯇꯥꯁꯤꯡꯅ ꯀꯔꯤ ꯈꯨꯝꯃꯤ. ꯌꯥꯜꯂ ꯑꯩꯈꯣꯏꯗꯤ ꯅꯍꯥꯛꯅ ꯇꯥꯛꯄꯗꯨꯗ ꯈꯪꯉꯤ, ꯑꯗꯨꯒꯤ ꯑꯍꯦꯜꯕ ꯑꯩꯈꯣꯏꯗꯤ ꯀꯔꯤꯝꯇꯁꯨ ꯈꯪꯗꯦ, ꯅꯍꯥꯛꯅ ꯌꯣꯠ ꯇꯥꯛꯄꯗꯣ ꯑꯗꯨꯈꯛꯇꯅ ꯑꯩꯈꯣꯏꯅ ꯈꯪꯉꯤꯕ, ꯑꯗꯨꯗꯤ ꯑꯍꯦꯜꯕ ꯀꯔꯤꯝꯇ ꯈꯪꯗꯦ. ꯑꯜꯂꯥꯍꯅ ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯠꯇꯨ ꯁꯂꯥꯝꯗ ꯇꯥꯛꯈ꯭ꯔꯦ, ꯑꯗꯨ ꯏꯂꯤꯝꯗ ꯑꯜꯂꯥꯅ ꯂꯣꯏꯅ ꯄꯤꯈ꯭ꯔꯦ ꯃꯉꯣꯟꯗ, ꯃꯥ ꯑꯜꯂꯥ ꯍꯖꯔꯠ ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯝꯒꯤ ꯃꯦꯃꯣꯔꯤꯗ ꯑꯗꯨ ꯂꯣꯏꯅ ꯍꯥꯞꯈ꯭ꯔꯦ. ꯗꯨꯅꯤꯌꯥꯗ ꯂꯩꯔꯤꯕ ꯃꯈꯂꯣꯀꯥꯠ ꯈꯨꯗꯤꯡꯃꯛꯁꯤꯅ ꯀꯔꯤ ꯀꯥꯟꯅꯩ, ꯀꯔꯤ ꯃꯃꯤꯡꯅꯣ ꯍꯥꯏꯕꯁꯤ ꯂꯣꯏꯅ ꯍꯥꯞꯈ꯭ꯔꯦ ꯑꯜꯂꯥ. ꯍꯖꯔꯠ ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯠꯇꯨ ꯁꯂꯥꯝꯗ ꯑꯜꯂꯥꯅ ꯍꯪꯂꯦ, ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯠꯇꯨ ꯁꯂꯥꯝꯅ ꯂꯣꯏꯅꯃꯛꯁꯤ ꯍꯥꯏꯔꯦ, ꯁꯤꯒꯤ ꯃꯃꯤꯡ ꯁꯤ ꯀꯧꯏ, ꯁꯤꯅ ꯁꯤ ꯀꯥꯟꯅꯩ ꯍꯥꯏꯕꯗꯣ ꯄꯔꯤꯈꯥꯗ ꯂꯣꯏꯅꯃꯛ ꯐꯦꯜ ꯑꯣꯏꯔꯦ. ꯍꯖꯔꯠ ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯠꯇꯨ ꯁꯂꯥꯝ ꯄꯥꯁ ꯇꯧꯔꯦ. ꯑꯗꯨ ꯑꯦꯅꯥꯝ ꯀꯔꯤꯅ ꯄꯤꯔꯤꯕ, ꯄꯨꯝꯅꯃꯛꯄꯨ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯍꯜꯂꯤ, ꯄꯨꯝꯅꯃꯛꯄꯨ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯏ, ꯇꯃꯥꯝ ꯐꯔꯤꯁꯇ ꯃꯈꯂꯨꯀꯥꯠ ꯄꯨꯝꯅꯃꯛꯅ ꯍꯖꯔꯠ ꯑꯥꯗꯝ ꯑꯂꯩ ꯁꯂꯥꯠꯇꯨ ꯁꯂꯥꯝꯒꯤ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯏ, ꯏꯂꯥ ꯏꯕꯤꯂꯤꯁ, ꯏꯕꯤꯂꯤꯁ ꯈꯛ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯗ꯭ꯔꯦ, ꯑꯇꯩ ꯄꯨꯝꯅꯃꯛ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯔꯦ. ꯀꯔꯤꯒꯤ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯗ꯭ꯔꯤꯃꯣ, ꯃꯥꯅ ꯑꯗꯨꯗ ꯁꯖꯗꯥ ꯇꯧꯗꯕꯒꯤ ꯃꯔꯝ ꯍꯥꯏꯔꯤꯕ ꯏꯕꯤꯂꯤꯁꯅ, ꯑꯥꯗꯝꯗꯤ ꯂꯩꯕꯥꯛꯅ ꯁꯥꯕꯅꯤ, ꯑꯥꯗꯝꯕꯨ ꯑꯜꯂꯥ ꯅꯍꯥꯛꯅ ꯂꯩꯕꯥꯛꯅ ꯁꯥꯕꯅꯤ, ꯂꯩꯕꯥꯛꯀꯤ ꯈꯥꯁꯤꯌꯠꯇꯤ ꯂꯩꯕꯥꯛꯇꯤ ꯂꯨꯝꯃꯤ, ꯂꯩꯕꯥꯛꯀꯤ ꯈꯥꯁꯤꯌꯠꯇꯤ ꯃꯈꯥꯔꯣꯝꯗ ꯀꯨꯝꯕꯅꯤ, ꯃꯈꯥꯔꯣꯝꯗ ꯀꯨꯝꯕꯅꯤ ꯂꯩꯕꯥꯛꯀꯤ ꯈꯥꯁꯤꯌꯠꯇꯤ. ꯑꯜꯂꯥ ꯑꯩꯕꯨꯗꯤ ꯅꯍꯥꯛꯅ ꯃꯩꯗꯩ ꯁꯥꯕꯅꯤ, ꯑꯩꯕꯨꯗꯤ ꯃꯩꯗꯩ ꯁꯥꯕꯅꯤ, ꯃꯩꯒꯤ ꯈꯥꯁꯤꯌꯠꯇꯤ ꯃꯊꯛꯂꯣꯝꯗ ꯀꯥꯕꯅꯤ, ꯑꯗꯨꯅ ꯑꯩꯗꯤ ꯃꯊꯛꯂꯣꯝꯗ ꯀꯥꯔꯝꯃꯤ, ꯃꯥꯅ ꯃꯈꯥꯔꯣꯝꯗ ꯀꯨꯝꯃꯤ, ꯑꯗꯨꯅ ꯑꯩꯅ ꯆꯥꯎꯕ ꯍꯦꯜꯂꯤ, ꯃꯥꯅ ꯄꯤꯛꯄꯜꯂꯤ, ꯑꯩꯅ ꯁꯖꯗꯥ ꯃꯉꯣꯟꯗ ꯇꯧꯒꯗꯕ ꯅꯠꯇꯦ, ꯃꯥꯅ ꯗꯂꯤꯜ ꯄꯤꯔꯦ. ꯑꯜꯂꯥꯒꯤ ꯍꯨꯀꯨꯝ ꯏꯟꯗꯕꯒꯤ ꯁꯥꯁꯇꯤ ꯑꯜꯂꯥꯅ ꯀꯔꯤ ꯄꯤꯔꯦ, ꯃꯔꯗꯨꯗ ꯃꯜꯑꯨꯟ ꯑꯣꯏꯔꯦ, ꯃꯔꯗꯨꯗ ꯃꯜꯑꯨꯟ ꯑꯣꯏꯔꯦ. ꯍꯔ ꯃꯤꯑꯣꯏ ꯈꯨꯗꯤꯡꯃꯛꯅ, ꯆꯥꯏ ꯃꯨꯁꯜꯃꯥꯟ ꯑꯣꯏꯁꯅꯣ ꯒꯥꯏꯔ ꯑꯣꯏꯁꯅꯣ, ꯍꯔ ꯃꯖꯍꯕꯀꯤ ꯃꯤꯑꯣꯏꯁꯤꯡꯅ ꯁꯩꯇꯥꯟꯕꯨ ꯁꯩꯇꯥꯟ ꯍꯥꯏ, ꯐꯠꯇꯕꯅ ꯍꯥꯏꯕꯁꯤ ꯂꯣꯏꯃꯛꯅ ꯍꯥꯏꯔꯦ, ꯂꯣꯏꯃꯛꯅ ꯂꯥꯅꯠ ꯇꯧꯔꯦ. ꯃꯥꯅ ꯃꯈꯥꯗ ꯇꯥꯍꯟꯕ ꯃꯇꯨꯡꯗ ꯑꯜꯂꯥꯒꯤ ꯅꯖꯔꯗꯒꯤ ꯃꯈꯥꯗ ꯇꯥꯍꯟꯕ ꯃꯇꯨꯡꯗ ꯑꯜꯂꯥꯗ ꯃꯥ ꯁꯋꯥꯜ ꯇꯧꯏ, ꯌꯥ ꯑꯜꯂꯥ ꯑꯩ ꯍꯨꯀꯨꯝ ꯏꯟꯗꯕꯒꯤ ꯅꯥꯐꯔꯃꯥꯅꯤ ꯇꯧꯕꯒꯤ ꯁꯥꯁꯇꯤꯗꯤ ꯐꯪꯂꯦ, ꯑꯩ ꯌꯥꯖꯔꯦ, ꯇꯣ ꯑꯩꯉꯣꯟꯗ ꯄꯋꯥꯔ ꯈꯤꯇꯪꯗꯤ ꯁꯤꯟꯅꯕꯤꯌꯨ, ꯁꯛꯇꯤ ꯈꯤꯇꯪꯗꯤ ꯄꯤꯕꯤꯌꯨ. ꯑꯜꯂꯥꯅ ꯃꯉꯣꯟꯗ ꯁꯛꯇꯤ ꯄꯤꯔꯦ, ꯀꯔꯤ ꯁꯛꯇꯤ ꯄꯤꯔꯤ, ꯌꯥꯇ ꯁꯀꯂꯨ ꯕꯤ ꯑꯁꯀꯥꯂꯤ ꯃꯨꯈꯇꯂꯤꯐꯥ, ꯃꯑꯣꯡ ꯃꯑꯣꯡꯒꯤ ꯃꯥꯛ ꯁꯀꯜ ꯑꯣꯏꯕ ꯉꯝꯃꯤ, ꯃꯑꯣꯡ ꯃꯑꯣꯡꯒꯤ ꯁꯀꯜ ꯑꯣꯏꯕ ꯉꯝꯃꯤ, ꯃꯥ ꯃꯤꯒꯤ ꯁꯨꯔꯠꯇꯁꯨ ꯂꯥꯛꯄ ꯉꯝꯃꯤ, ꯑꯦꯜ ꯍꯨꯏꯒꯤ ꯁꯨꯔꯠꯇꯁꯨ ꯂꯥꯛꯄ ꯉꯝꯃꯤ,
لیلگی صورت تسو اللہ انتھاری مخلوقات لیری مئیسے اسی کسی بھی صورت اما ما اول مغمی یہاں تک کہ انسان کی منوں دے چیلے با ایسی کا لوگ نما سو چیل بگم ادو فاوتا کی شکتی اللہ نما ہوندے پیر شی شکتی سی اللہ دے اللہ رو بے مطنگ دا مانگن اللہ دا حیر بے اللہ ناکی بندہ تھاری با آدم کی اولاد سی با اینا ناکن پامی بلنبی دو دگی اچم بلنبی دو دگی مخوی بود اینا کہنا پھیران بلنبی دو پتھوکن آئین اللہ نہ ہے ای کی بندہ مخلص بندہ سنگ رہنا گم ہے کبھی دن گم ہے تو عشاء کی اللہ نہ حضرت آدم علیہ السلام بو صحابہ متم دا تفسیر دا حکمت اما بیان طور با اللہ نہ آہان بدا فرشتہ آمت ہائے انیت ہائے اہم تھائے اللہ مقربین فرشتہ سنگ حضرت جبرائیل علیہ السلام حضرت میکائیل علیہ السلام حضرت اسرافیل علیہ السلام حضرت عزرائیل علیہ السلام تو فرشتہ مریم اکسیگی منونگ دگی اہم اللہ تھائے زمین دے زمین لرو اچھوائیں لے باک لرو اچھوائیں تو اہم مقصد زمین دے اللہ آگے جب لے باک سے پو بنگم دے لیباک نا زمین نا فریاد تاوی فریشتہ سنگ دو دا ایگوان دا کی لورا گا اللہ نا ساگدو ریبا آدم دو نا ایگی اتھکتے لاکلے حرکم ہوئی کرنا فتنہ فساد تاونی گناہ تاونی واسر لافا مرو فتنہ فساد تاونی گناہ تاونی ایدو نا ایگوان دا کی لیباک لو بھی گنو آئینا مگوئی کہ فریاد تو تارک مگوئی خائن کھلو آئینا اللہ دہائی روی جواب تو کھائی کھائی ہنگل اللہ مہم فمو جواب تو تارک مخوی دم حنکی اللہ دا جواب تو حائی روی اللہ ابن مری صبح حضرت عزرائیل علیہ السلام لا آگا دنیا دا کی زمین جی لو دنا پوکی محقون دا سو حائی زمین فریاد دلتا ہوئی لو بھی گنوائن محقون دا لوی مکتار بطنگ دا زمین دا ہے چمی ناک نای دا چمی اچم بنی لیکن ایدی اللہ کے حکم لائے میں ایدی اللہ کے حکم پودن لائے میں اللہ کے حکم دے اندو بھی آدھا ہے زمین دے دم زمین لو دم پوکے تو اللہ نا حضرت عزرائیل علیہ السلام دا تھبو اما سندر کرینا میوئی بگی تھوائی لوگی تھبو سے اللہ نا سندر حضرت عزرائیل علیہ السلام نا یام نا اللہ دہائی جی حیری بتھبو اسی آئی مومن بندہ آمد دے اللہ نہا کی اپا آمد بندہ آمد کی تھوائی سے کرم آئین لو نائن اللہ کی مروب آمد کی تھوائی سے کرم آئین لو نائن تھوائی لو بائی سے یام واب تھبون اواب تھبون کرم آئین لو نائن اللہ نائے نہا کی کوئی ممن لا اوئی نہا کی بندہ موئی روئے نصیف آودا عزرائیل علیہ السلام نے کرنا کہ تھوائی لو رائے زکران سو حائد آو ارم ہودن لیترمی گاری اکشیدنت ہودن لیترمی اسٹوکت ہودن لیترمی ہاتھ دیکھت ہودن لیترمی اسی دا دم چل لیا تو اللہ نا انسان ایک ہوئی بو دنیا دا تھارک لہرگا ایک ہوئی دا تحلیم پیریف سے سکھا پیر سکرنو اللہ توبہ گمبا اللہ مہاکنا حضرت آدم علیہ السلام تھابے دا مکتا فرشتہ سنگ دا مشورہ توریس پیر کری گی نو ایک ہوئی دا تعلیم ہم پیریم سکھا ہم پیریم دنیا دا چل لگا نا کوئی انسان نا خوش اولاد آدم نا خوش
کوئی بھی تھبک تا چاہے دنیا کی تھبک اویسن ہو دین کی تھبک اویسن ہو ایمونگ منو کی تھبک اویسن ہو محلہ میں کی تھبک اویسن ہو ایریا میں کی تھبک اویسن ہو دیش میں کی تھبک اویسن ہو تان ابا ہے بپوش سے مشورہ ہے بپوش سے اللہ اللہ کی میں کہے دگی لاغ لب سنت نہ منے قرآن شریف تو اللہ نہ ہے شورا آئینا شو سورا ہم کی ممنگ لے رہے ہیں وَأَمْرُهُمْ شُورَى بَيْنَهُمْ کوئی بھی معاملہ نہ کوئی منوں دا مشورہ تو ہے مشورہ تو دے تران تو بتھبک کا امن تو بتھبک کا یام نہ سوئے نہ تران تو رے متوں دا تھبک تو اوئی کھدا بتار سو ایکائی نگائی لیتے کرے پوند لوے من پوند مشورہ تو رے تو بنین میام تن تو بتار دے مشا کی مرضی متو کی تو بتار دے پوتن سکسس او ہردی مائی پا کرے اوئی دے دی مائی دی بھائی اللہ نا انسان ای کوئی بتھار لہرے گا پیر بے میسیج سی کرے نو اللہ کی حقیقت ادو تھی نہ بگی دمکتنے لقد خلقت الانسان وال لقد خلقت ال لقد خلقنا الانسان والجن انا اچھا اللہ نا جنات امسون انسان بو دنیا دا تھارک لفظی کرے گنا مہا کھک تگی عبادت توبے دمکتا مہا کھک تگی عبادت توبے دمکتا اللہ تھارکنا مہا کھک تبو عبادت توبے دمکتا اللہ تھارکنا لیعبدونی این حیرم تو ادو کی تفسیر دا مفسرین نے ای ربا لتعرفونی ہیں ادی اللہ کی معرفت حاصل تو وے دمت اللہ نے تھرک پنا اللہ اما لئی ہے بسی کھنگھل بے دمکتا اللہ نے انسان میں کوئی بتھارا ایمان تو اللہ اما لئی ہے بسی ایک کوئی کھنگ دا رف سے کرم ہن کھنگ ہن ای کوئی کھنگ لے اللہ نا ای کوئی دنیا دا لاکمتم دا ایماندار امگی ایمونگ دا اللہ نتھا رکھ لے مسلمان امگی ایمونگ دا اللہ نتھا بھی رکھ لے اللہ اما لئی ہے اسے کوئی کھنگ لے اللہ کی رسول اللہ یہ اسے کھنگ لے 124,000 کمو بیس نبی دنیا دا لامی ہے اسے کوئی کھنگ لے کرم آئین چکدب نفسو کھنگ لے کرم کرم بلمبی دے چلا دی اے کوئی جنت پھنگنی کرم بلمبی دے چلا دی دو جخت تارونی اللہ کی فرما بردار نے کرے نو نا فرمان نے کرے نو اے کوئی کھنگ لے اللہ ہم اللہ یہ سری کھنگ لے کوئی اللہ نے نماز سلو ہے سو کھنگ لے کوئی روزہ ہے لو ہے سو کھنگ لے سی اللہ کی افب تھبک نہیں اللہ کی نیکی کی تھبک نہیں ثواب کی تھبک نہیں یو تھک پا جوار سان ابا حوزی کک پا سیو حرام نی پھتا بتا بک نی حیفتے کوئی کھنگ لے اے کوئی کھنگ لے لیکن اللہ اما کی مدھکتا کوئی ایمان پورا لے اللہ سے کنانو حیفتے کوئی کھنگ درے اللہ اما کی مدھکتا کوئی ایمان پورا لے اللہ توبہ گم بنی اللہ رحمان نی رحیم نی ہائی بسے اے کوئی جانتا رہے لیکن مشک تھی کھنگ دری اللہ کی مشک تھی کھنگ دری اللہ سے کنانو ہائی بسے اے کوئی کھنگ دری اللہ نے اے کوئی بن نوں سی قیام نوں سی بنو اے کوئی کھنگ دری اللہ قادر مطلق نی توبنگم بنی قیام توبنگم بنو ہائی بسے کوئی کھنگ دری اللہ جبار نی رحمان نی رحیم نی ہائی بسی اے کوئی کھنگ لے لیکن قیام نو ہائی بسی کھنگ مبدری تو کھنگ دو ریب سی کرم آئین کھنگ نی اینا نحاک پو اینا کھنگ دو ریب سی نحاک سی کرم مموں کی لیچت نحاک اندر کری کری صفت یاو ری ہائی بسی اینا کھنگ دو ریب سی نہ کر لو نہ درد ایک ہم گم بھیا
نحك لوين ما ثو تانا نحك أثوم بجاب بامبرا أصل بجاب بامبرا كرم توي هاي بس نحك لوين ما تون عن خانك دورم نحك صفات لي بس أفيد كرم كرم بأفاد صفات لي كرم بصفات مزمل لي هاي بس نحك لوين ما تون خانك دورم تو الله كا لوين رغم الله كي بوارش خانك دورس الله کا لوئی نہ رگا اللہ کی معیت اختیار تو رگا ادی متنگ دا اللہ کی صفت مکھے سکاری کرے نو اکھن کھنگ دور بھاپ تا کر یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون عارف سے اسی ایت اسی کی مطلب کرے نو الله بو فنگے ہائب دی اللہ بو مسک کھنگے ہائب تار دی اللہ والا سنگ کی منا چنگ لے ہر گا ادو کی لمبی دی اختیار تو وے نہ ہے اللہ بو کی اللہ کے معرفت حاصل تو گے اللہ مسک کھنگے ہائب تار دی وسیلہ امن حق پائے وسیلہ اما نہ اختیار تو اللہ والا اما کے منا تو چنگ لے ہر گا مہا نہ ہائی بدی متنگ ان عمل تو دن چت پتا دے ما کا لوئی نہ بتا ر دے نہ اللہ کی معرفت تو نہ پھنگن يا ايها الذين امنوا اتقوا الله الله بكيو الله کی عقیب دل اللہ اپو پرہیزگاری اختیار تو اللہ کی معرفت پھنگے ہائب تر دے وسیلہ امتھیو وسیلہ امتھی رگا مساب ام کے مخود پائے رہ رگا مساب ام کے منا چنگ لہ رگا مخود پائے رگا پھمن لینے رہا وجاهدوا في سبيله ادوگ لمبی در نہ ہو نو محنت تو مجاہدہ تو مجاہدہ تو اللہ کی فرض میں ادا تو اللہ کے نبی کی سنت کے مطابق عمل تو اہل و نوافل خود مکی مطابق عمل تو نہ بہت نو اہیں ہو لگ کم نہ بہت نو میام نے تم نے لے مت ہم اللہ کو نہ بہت نو ادتن ایک ہوئی نا اللہ فانگا تو ربا مجاہدہ تو بھائی بتو مجاہدہ تو بھائی ہوت نا با اسی ہوت نا رمتنگ دنی ایک ہوئی نا کاری نا ایک منزل دو ای مقصد تو ایک یوگ دو ریف سے لعلکم تفلحون حیر اسی کاری نا نا کامیاب ہوئی نی حیر نا ہوت نا بتار دی نا کے مقصد منزل دو یوگ نی محنت تو ایسے ایک ہوئے نا پوگک پدگی بچپن کی زندگی میں لے رہے جوانی کی زندگی میں لے رہے بڑھاپے کی زندگی میں لے رہے بچپن کی زندگی اسی لیے اللہ نے مواخذہ لیتے بالغ فاب کی ممان کی زندگی سے اسی کی بتکتا اللہ نے مواخذہ اللہ ہو رہی ہے اللہ نے پکڑتا ہو رہی ہے حساب کتاب ادو کی ہو رہی ہے اللہ نے ادو ہی متنگ دنی نا حساب کو مکلف ہوئے رہے متنگ دنی حساب لوگ دور سے نا شریعت کی مکلف ہوئے دری ہے مکلف ہوئے بدنی نا حکم دنی حساب ہنگ دور سے ای کی دین کی ماحول دا اینا لیرک پا تارا دی اینا پوگک پا ایمونگ اسی دا دین کی ماحول دا لاک پا تارا دی دین داری اینگون دا لاک پا تارا دی اینگون دا اللہ نا تھارک لے با پورا ایک با ای کی منونگ دا یاوری با دیل اسے اللہ نا تھارک مطم دا ایلنگ لگ نا تھارا ایم پیر ایم اینا دین کی ماحول دا لے بتا دی ادو کی لنگ دو لنگ نا لے ناو کھا جی کھراک مو لب سم لنگ نا لئی ناو
دين ما هو دين إيمان دلائل بتاعه دي دين داري إيمان دلائل بتاعه دي دنيا داري إيمان دلائل كي بتاعه دي دين داري ليه تبي إيمان دلائل بتاعه دي الله نه إيشي لغنا بيرة يبود تبرة موت خلنا ب كاريك دين داري ليه تبي إيمان ده غنا كي غنا تني موت خلنا ب ميوي بنا غنام توبدا ايغي قلب تلايري با الله بدودا امو بغي داك امتاي هرين ادم باينا نتيغي داكي ادم مورك دور دم مورك دور پورا ممجل هي دور تو ايغي لگن لايري با دل الله نبير الگ لگ پيري با دل سي ايغي كارما نا ايغي ثبك نا ايغي عمل نا سي بو مول هليما سيجي لغن دين كي ماحول لا يركب تارا دي لغن لا يرى، أذوي مثلاً تا أمك ما هن كاينو الله ولا ما كي مناك تجعل لغة ما هن الله فعلنا ما كي لامبي دو اختيار تور تارا دي ثورنا ترقي تور دورم ثورنا ترقي تور دورم ثورنا الله لامبي دو يوغ دورم كري ما هن ده يدو لامبي لغن لا يرى ما مهنة تو ما تور تارا يا بدين كي إيمون دا ما هقول بتارا دي غنا هذا لبتن لاق بتارا دي ईसाई मौत खरीदो लंग हलव मत होता है होत न मत होता है मेहनत मत होता है दुनिया दिन लुप्त ले रूपता रहती अदु लंग हलव मत होता है होत न मत होता है अल्लाह के रसूल ने है لكل شيء ثقالة وثقالة القلوب بذكر الله هل يك بوت الله نثارك لي بدنيا دل لي ربنا نظام خودك مكسي بوت خودك مكسي مخلوقات خودك مكسي موت بأمام لا يعني موت بأمام لا يعني جيسي هم جي بينوني وفول وفول هاو تنا هنا وبال وبال كي منا مسيم مسيم لين موت لي نو هيك جرك متم لا لين جام كده إلان لان إسان سانا أسمع أنا ايگه پیرون موت لی سورگ لنگی هر بیو خودی مخلوق خودی مکسی موت پشایی بسی لائی ادو ما بو سنگنگ آئی پوسو اللہ نتھا رہی سنگنگ آئی پوسو اللہ نتھا رہی ما تا ای کوئی کی دل سی سو موت لو آئی بلتی موت لی میں جنگار کارے میں مسلم مجلی میں تو عصیب لنگ حل بیتا مکتا اللہ کی رسول نحر اللہ کی ذکر توبہ الله بو نينسين باسي اسي ايگ ديل سينال هل بگي سبب نا ذريعہ الله بو ذکر توبہ الله گي بمنگ ذکر توبہ الله بو نينسين بايب سي تو ذکر ہر پو سی لفظ سے ارسی کے ارتھ کیا ہم نہ چاہو یا ہم نہ چاہو ذکر ہر پو اسی کے ارتھ ذکر ہر لفظ سی عربی لفظ امنے بھئی کا منے اسی کے ارتھا یام سندو یام چاہو ایکو نہ لا الہ الا اللہ کے ذکر تو ادو سو ذکر ہے نما سل بس سے ذکر ہے تسبیح چلی سے سو ذکر ہے افا بتھب کم کے حکم تو ادو سو ذکر ہے ذکر سے کے ارتھا یام چاہو تو اللہ بو نسنگ بہ ہر تھب خودنگ مگ ذکر نے اللہ بو نسنگ بہ ثبك خودك مك ذكرني تو الله ابو يا توب ثموينا الله كي ذكرنا اي كي ديل سنگال گدور لوي مكتي هنا الا الا با يكوم كوم با الله كي ذكر اولياء کرام سنگنا پورا میفز کرے نو 24 گھنٹہ اللہ کے ممنگ نشا ہندو ہن جند پو بس اللہ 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 اس میں جات لول بس نشا ہندو ہن جند اللہ کے ذکر پو بس این اللہ وہ 24 گھنٹہ یاد تو دل لے کے بتا رہے تھے نشا ہندو ہن جس نے اللہ بن نشنگ لے کے بتا رہے تھے ايون دگی گناہ تو بگی متم پھنگنے رہا پھنگو ذکر قلبی دا اللہ بو یاد تو بد ہمیشہ ائی کے دل سے لئی کے بتا رہے ايون دا گناہ کی وکھل دلا رو
ಗುಣಾಗಿ ಅಖಲ್ ಲಾಗ್ತಾವ್ದಾಗೆ ಐಗೆ ಐಸೆ ಅಮೋದ್ ಅದು ತಮ್ಮ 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 ಶೇಂಗ್ದವ್ರು ಕುದ ಅಲ್ಲಾಗಿ ಮನಕ್ ತಿನ್ನಕ್ಕದವ್ರು ಅಲ್ಲಾಗಿ ಸಿಫತ್ತು ಲಾಕದವ್ರೆ ಅಲ್ಲಾಗಿ ಸಿಫತ್ತು ಲಾಕದವ್ರು ಅಲ್ಲಾಗಿ ಮಾರಿಫತ್ತು ಹಂಗಕ್ಕದವ್ರೆ ಅಲ್ಲಾ ಮಸಕ್ ಹಂಗಕ್ಕದವ್ರೆ ಅಲ್ಲಾಹಬು ಊಗದವ್ರೆ ಮೀ ಬನ್ನ ಅಲ್ಲಾಹಬು ಊಬಂಗ ಅಮ್ಮಿ ಊಬ ಶಕ್ತಿ ಇದು ಅಲ್ಲಾರ ಪೀರಿ ಮಿಷ್ಕಾತ್ ಶರೀಫ್ಗೆ ಹದಿಸ್ತಾರೆ ಅಂತ ಅಬುದಲ್ಲಾ ಕಾನ್ ತರಾಹುವ ಕನ್ನಕ ತರಾಹುವ ನಹಾಕ್ ಇಬಾದತ್ತವು ಅಲ್ಲಾಹ್ಗೆ ಇಬಾದತ್ತವು ಕರಮಾಯ್ನ ಅಲ್ಲಾಹಬು ಊರೇನು ಖಲ್ಲಗ ಅಲ್ಲಾಹಬು ಊರೇನು ಖಲ್ಲಗ ಇಬಾದತ್ತವ ಅಲ್ಲಾಹ್ಗೆ ರಸೂಲ್ ನಹರಮ್ ನಹಾಕ್ ಇಬಾದತ್ತವು ಅಲ್ಲಾಹ್ ನಹರಿ ನಹಾಕ್ ಇಬಾದತ್ತವು ಕರಿಯೇನ ಅಲ್ಲಾಹಬು ಊಯೇನು ಖಲ್ಲಗ ಇಬಾದತ್ತವ ಕರ್ಗ ಬಂದಾಗ ಅಲ್ಲಾಬು ಊಬಂಗ ಅಂದ್ರೆ ಅಲ್ಲಾ ನದಿ ನಾಕು ಊರಿ ಹಬ್ಬಿಸಿ ಖಲ್ವ ಅಲ್ ಅಹಾಂ ಬಗ್ಗೆ ಮೇಯಕ್ಸೆ ನಹಾಕ್ನ ಖಲ್ಲು ಅಲ್ಲಾಹ್ಗೆ ಇಬಾದತ್ ಅಲ್ಲಾಹ್ನ ಊರಿ ಹಬ್ಬಿಸಿ ಅಲ್ಲಾಬು ಅಯ್ನ ಊರಿ ಹಬ್ಬಿಸಿ ಖಲ್ಲು ಹಬ್ಬಿಸಿ ಹರಿಸಿ ಐಗೋ ಐಕೋಯ್ಗೆ ಮೀಚಿದ ಅಲ್ಲಾಹ್ ಊಬಗೆ ಪವಾರ್ದು ಅಲ್ಲಾಹ್ನ ಪೀರಿ ಯಾವ ಐಕೋಯ್ ಅಲ್ಲಾಹ್ಬು ಊಬಗೆ ಪವಾರ್ದು ಐಕೋಯ್ ಮಿಸಿದ ಯಾವ್ರಿ ಯಾವ ಅದು ಪವಾರ್ದು ಅಯ್ನ ಹಸಿಲ್ ತಗೋತಾ ಯಾವ ಹೋದ ನರಗ ಅದು ಮೆಹನತ್ ತೊರಗ ಅದು ಪವಾದಂಗೆ ಒಂದು ಲಾಖಲ್ ತಾಯ ಲವ್ ತಾಯ ಹೋನವ್ ತಾಯ ಅದು ಗಂಬದು ನ ಹಾಯ್ರಿ ಮಾವು ಐಕೋಯ್ದ ಅಲ್ಲ ಊಬಗೆ ಪವಾದು ಅಲ್ಲ ಅನ್ನ ಪೀರಿಯ ಐಕೋಯ್ ಮಿಸಿದ ಐಕೋಯ್ ತಾದ್ರನ್ನ ಅಲ್ಲಾಹ್ ವಾಲ ಸಿಂಗ್ ಮಯಾಮಮ್ಮ ಜಿನ್ನಾತ್ಪು ತಾನರಿ ಊರಗ ತಾರದ್ರನ್ನ ಖಾಸ್ ಅತ್ತೆ ಏನತ್ ಐಕೋಯ್ ಹಜರತ್ ರಹಮತುಲ್ಲಾ ಅಲ್ಲಹಿಗೆ ವಾಲಿ ಸಾಬ್ಗೆ ವಾಕ್ಯ ಅಮ್ಮ ಲೈದ ಬಗ್ಗೆ ಚಹಿ ಅನಿರೊಮ್ಮ ಮಾಂಗ್ದ ನೋಂಗ್ಮ ಯುಮ್ದಗಿ ಥೋಕರ ಅದೇ ಮತಂದ ವಾಲಿ ಸಾಬ್ಗೆ ಹಾಲ ಸಿಕ್ಕರೇನೋ ದುನಿಯಾಗೆ ಹಾಲತ್ತಲ್ಲ ಐತೆ ಆಖರತ್ಗೆ ಫಿಕರ್ ತಗಿ ಸಾಬ್ ಮತ್ತ ಖುದಿ ಮುಕ್ತ ಕರೀಗ ಐಕೋಯ್ನ ಐಕೋಯ್ ಲೋನ್ ಕಡೆ ಹಂಗೆಲ್ಲ ಸಿಕ್ಕಬಿ ಕಬ ಅರ್ಬಿನ ಕುಮ ದುನಿಯಾಗಿ ಫಿ ಅದು ಅಮ್ಮನ ವಖಂದ ಲೈತ್ರಾವ ಬಜಾರ್ದ ಚಕರ ಐನ ಮದ ಸಾಧಲ್ಲ ಇವ ಇಮುಂಗ್ ಅಮ್ದು ಚಂಗ್ಲ ಹಜಿ ಸಾವಮ್ಗೆ ಇಮುಂಗ್ದ ತೊನ ಹಜೆ ಬಜಾರ್ ಮದ ಸಾಮಾನು ಹಾಕ್ತಾನೆ ಮಾನು ಮಸಾಬ್ ಲಾಯ್ ಮಸಾಬ್ ಚಂಗ ಲಾಯ್ ಚಂಗ ಪೂಜಾಂದ ಮನೋಂಗ್ದ ಫಮ್ಮಲ್ಲ ಚಾಲಂಗ್ ಬತ್ತ ಅದಕ್ಕೆ ಹಾಯ್ ಸಾಮ್ನ ಹಾರಿ ಮಸಾಬ್ನ ಐಗೆ ಚಕ್ಸಂಗ್ ಚಂಗ ಲಗ ಲಥಿ ಪಾರ್ಗ ತಾನೆ ಅದಕ್ಕೆ ಸೋಮ್ದ ಸು ತಾನೆ ಸೋಮ್ದ ಸು ತಾನೆ ಮಸಾಬ್ ಕರಿ ಇನ್ನು ಸೋಮ್ ಲಾವ ಫಮ್ಮ ಮಸಾಬ್ ಕರಿ ಸೋಮ್ ಲಾವ ಫಮ್ಮ ಮಾ ಫೋನ್ ತೋರ ಮಾ ಕಾಯ್ಲ ಐನ ಮದ ಸಾರ್ಲ ಸುಮ್ಮ ಮಸಾಬ್ ಲಾಕ್ನ ಐಗಿದಿಲ್ಲ ಏನು ಐ ಲೈಕ್ ತಾಕ್ಪ ಥರಮ್ಮಗ ಐಚಾರ ಚತ್ತನ ರಿಕ್ಷಾಮ ಕೌರಗ ಬಾಬಾ ಹಾಪ್ಸಲ್ಲ ಪೂವರ ಇಮ್ದ ಪೂವರ ನೋಂಗಾಲಗ ಮಾ ವಾರಿ ತೋ ಸುಮಾಯ್ ಸುಮಾಯ್ ತವ್ಯ ಅಂದ ಐನ ನರಾಯ್ ಉಪರಿ ಇಮ್ದ ಅಂದ ದೈ ಮುಂದೆ ಲೈರಂಬ ಫತ್ ಅವ್ದು ಮಸಾಮ್ ತಲ್ವೀರಮ್ ಇಮ್ದ ತೊ ಅಲ್ಲಾಹ್ ವಾಲ ಅಸಿನ ಉಯ್ಯವ ಅದು ಖಾ ಅಥವಾ ಪವಾರಿ ಮಸು ಐಕೋಯ್ ಮೆಸಾಬ್ಗೆ ವಾರಿ ಸಾಬ್ಗೆ ಐಕೋಯ್ಗೆ ಲೈರಿಬ ಹೋಗಿ ಬಾರಿ ಇದು ಬಾರಿ ಚಾವು ಇದು ಐಕೋಯ್ ಬಾರಿ ಇದು ಅದು ಬಾರಿ ಇದ್ದ ದಿನಾತ್ ಮಯಾಮ ಲೈರ ಐಕೋಯ್ ಖಂಗ್ರಿ ಮಾಂಗೆ ಐಕೋಯ್ ಖಕಾಶಿಂಗ್ ಅಮ್ಮ ವಾರಿ ತೋರಮ್ಮ ವಾರ ನಕಲ್ ಅಮ್ದೆ ಲಾತಿ ಪಾರಿಗೆ ಲೋನ್ ತಾನ ಹರಿಯಮ್ಮ ಚಲೋ ಸಿದನ್ನ ತಾನ ಸಿಲ್ಲೈ ಫಮ್ನ ತಾ ಸಿ ಮೀ ಲೈರಿ ಸಿಲ್ಲೈ ಫಮ್ನ ತೆ ಚಲೋ ನೋಯ ಆಮ ಫಮ್ದು ಲೈರಿ ಚ ಅಲ್ಲಾಹು ಅಲ್ಲಾ ಸಿಂಗ್ನ ಮೊಹೆದ ಅಲ್ಲಾಹನ ಅದಕ್ಕೆ ಮೆಹನತ್ ತೋರ್ತಾ ಇದ್ದೆ ಅದಕ್ಕೆ ಮಿತ್ತು ಐಕೋಯ್ ಅಲ್ಲಾಹನ ಪೀನಾವ ಅಜಾನ್ ಲಾವ ಮತ್ತಮ್ದ ಅಲ್ಲಾಹು ಅಲ್ ಅಕ್ಬರ ಏನು ಅಜಾನ್ ಮಜನ್ ಹೇ ಲಾವ್ರ ಮತ್ತಮ್ದ ಹುಯ್ ಖೋಂಗ್ ಬರ ಹುಯ್ ಖೋಂಗ್ ಬರ ಕರಿಗೆ ಖೋಗಿ ಜಿನ್ನಾನ ಚೇಲ್ಬೋದು ಅಥವಾ ಮಕ್ಳು ಅನ್ನು ಉಯ್ಯವು ಜಿನ್ನಾನ ಚೇಲ್ಬೋದು ಶೈತಾನ ಚೇಲ್ಬೋದು ಅಥವಾ ಮಕ್ಳು ಕಾನ್ ಉಯ್ಯಬ ಲೇಕಿನ್ ಇನ್ಸಾನ ಕೋಯ್ ಉದಬೇ ವಾರ್ನಿ
أتوبا مخلوقات سين نؤيه أدو درام خوان عندو تو أشيء ميت أشيء الله أنا أدو بواد دو أيكوي دو شيء أوري أيكوي نحصل تو متو تايا تو أدو كي مهنة توني أيكوي نتربى تو شيء كي مهنة شيء أيكوي نكان نهون أو متو تايا شيء كي مهنة شيء كي دمكتا أيكوي كارينا شريعة مكمل تو متو تايا شريعة ياو دبدا الله كي معرفة هنلوي الله مسك هنلوي شريعة شيء مكمل تو بغي ممين معرفة كوي شريعة أيكون نتحدث لها كا معرفة أيكون نتحدث تعال دي دو فانوا كانت كان بلمبين التدو ها الله والله وهرك ولي وهرك أدوكي تحاكتي وهرك أدوكي تغان بباني لكن ابتدا هورك متم دا شريعة هدو أغا الله فاق مهنت تا أدونا أيكوي لوين ما أيكوي شريعة كي بابن تور هرگا نماز متم مغا كي بابن تور هرگا حلال حرام كي بابن تور هرگا جائز نجائز كي بابن تور هرگا ايسي سيگي تبوك سي حرام نشي چنگ بحون دي اشي دي هنبا سيگي تبوك سي جائز نشي تو بيا اسي يا دي اسي خنگ نا اي چپ متوتا الله تعالى نا أيكوي لوين مقبو عمل كي توفيق بنا بي ويسنا